لك به علينا وكيلا إلا رحمة من ربك إن فضله كان عليك كبيرا قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثل إدغام with gunna or without gunna? without. Why? या है या और रा ने गुन्ना करते हैं या और रा में लाम और रा में और लाम और रा तो यहाँ पे क्या है इदगाम with गुन्ना गुन्ना के साथ पढ़ें يأتوا بمثل هذا القرآن لا يأتوا بمثله ولو كان بعضهم لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل فأبى أكثر الناس إلا كفورا وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى ننزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنتم إلا بشرا رسولا هل كنتم إلا بشرا رسولا जी كنتم है या कुंतु है कुंतु هل كنت إلا بشرا رسولا هل كنت إلا بشرا رسولا चलो ठीक है कल यहाँ से तो 2 नंबर 10 कंप्लीट हुआ है यहाँ से आपने कल शुरू करना है